پرسی وزە لە نێوان هەرێمی کوردستان و حکوومەتی فیدرال. مەبەستمە گفتوگۆی ئەم بابەتە بکەم لەگەڵ دکتۆر سامیە تروشی، شرۆڤەکاری سیاسی لە دهۆکەوە ڕاستەوخۆ میوانیەمێ. دکتۆر سامی، زۆر سپاس بۆ ئامادەبوونت. لە ئێستادا و لەم کاتەدا بۆچی سوودانی سەردانی هەرێمی کوردستان دەکات؟ بەلێ، سپاس بۆ ڤێ دەرفەتێ و سڵاڤ و ڕێز بۆ تە و بۆ بینەرێن کوردستان 24. هەرچەندە تە ئاماژە پێ کرد بابەتێ سەرەکی و هەلبژارتی بۆ ڤی دەمی بابەتێ مووچەی و بودجە هەرێما کوردستانیە، بەس پرسیارا تە یا خویایە کو بۆچی بەڕێز سوودانی ئەف دەمە هەلبژاردیە. دیتنا من ئەگەر ئەم ڕێزبەندیەکی بۆ دانین کا بەڕێز سوودانی بۆ چ هاتیە هەرێما کوردستانێ، ئەتبیت بابەتێ بودجێ و مووچێ ئاخر ڕێزبەندی بیتن، یانی ڕێزبەندیا وێ دیتنا من خاڵا هەرە سەرەکییا بەڕێز سوودانی هاتنایی بۆ پێکینانا کابینا نویە یا هەرێما یا حکوومەتە هەرێما کوردستانێ، ئەڤە خاڵە سەرەکیە. خاڵا دوێ بابەتێ هناردنا نەفتێە پترۆلی بۆ تورکیا بەندەرێ جیهان و ڕێکەفتن سەر ئاخر بابەت کا دێ چاوا بیت و کا چەند بێتە تەرخان کرن بۆ مەسرەفێ دەرچوونا پترۆلێ، ئەڤە بابەتێ دوێە. بابەتێ سیێ سەرژمێریاری گشتی و تایبەت ئەوە گرێدای ناوچێت ڤەقەتیایش هەرێما کوردستانێ، واتە ئەوێت ماددێ 140 ئەگە ئەم شێن بێژین کا چ ڕێک بێتە چارەسەر کرن کو هەرێما کوردستانێ پێ ڕازی بیت وەکو سیاسەتمەدار یێت هەرێما کوردستانێ. و خاڵا چارێ شنیکا بابەتێ بودجێ و مووچێە، نەکو گرنگی پێ نەهاتیە دانان، بەلکو چونکو بابەتێ مووچێ فەرمانبەرا الگەل بودجەی پرۆسسەکەیە هاتیە جێبەجێ کرن، پێتڤی بریارەکا نوی نینە لسەر دەستێ هەردوو بەڕێن سەرۆک وەزیران، چونکو بریار بەرینۆ کە دادگا فدرالیا دای نسبەتی مووچێ فەرمانبەرا کو دێ چاوا ئێتە تەوتین کرن و دێ چاوا ئێتە مەزاختن. و بابەتێ دوێ وەکی مە گوتی بودجەیە، بودجە ژی هندەک خاڵت خوێت هەینت ناف یاسایە بودجێ دا هاتیە دیار کرن کا دێ چاوا ئێنە چارەسەر کرن، واتە نە دێ بڕیارەکانی ئێتە دانل سەر. ئەب تنێ م باوەرە نوکە پشەف ئەم نوکەت ڕینشتینە ال سلێمانی بابەتەک بێتە ئام دیار کرن یان بێژن داخواز کرن، بابەتێ هژماری من و تەوتینێە، ئەو ژی نە وەکو هەرێما کوردستان هەڤلێر بەلکو سلێمانی ئەم زان بانگەشا هەلبژاردنا دا ئەو بابەتە هاتە ئیثارە کرن. واتە نسبەتی بودجەی و مووچەی فەرمانبەرا من باوەرە دل سەر پرۆسسا خو چیت ئەوە نوکە هەی، ڕاستە هەندە جارا گیر و بویە و گلە و گازندێت خەلکی هەنە، بەس ئەو پرۆسسە بابەتەکی فەنیە، تەکنیکیە، ڤێت بێتە چارەسەر کرن، نە کە بریارەکە هەڤلێر هێتە دان کا چاوا بێتە چارەسەر کرن. واتە دکتۆر جانتاکەی سودانی زۆر بابەتی تێدایە، بەڵام چی لە نیەتی دەخوێنرێتەوە؟ ئایا نیەتی سودانی لەم سەردانەی چییە؟ بۆ چارەسەرکردنی ئەم کێشانەیە؟ 100% بدیتنا من بەڕێز سودانی پێتڤی حکوومەتە هەرێما کوردستانی نە وەکو حکوومەت بەلکو وەکو لایەنێن سیاسیێن هەرێما کوردستانی پێتڤیە، چونکو نزیک ساڵێکی کێمتران بژین ئەگەر ساڵێکی ئامای بۆ هەلبژاردنێن عێراقێ بۆ ئەنجومەنێ نوێنەران، ئەوی پێتڤی هندەک حەلیفایە، حەلیفێت بەردەوام و کورد ئەم شێن بێژین بالفعل معادلێ دا ڕەقەمەکەی مازنە بۆ دەستنیشانکردنا سەرۆک وەزیران یان حتا بۆ دەستنیشانکردنا ئەوان لایەنە ئەوێ دێ پەیوەند بێژین تەحالفەکێ گەل گرێ دەتن بۆ حکوومەتا داهاتی. لەوما بەڕێز سودانی پێ باشە کو جۆرەکێ ئستقرارێ، جۆرەکێ وەکی بێژن بەردەوام بوونا پرۆسسا سیاسی الهەرێمیە کوردستانی یا بەردەوام بیت. لەوما من خاڵا ئێکێ ئاماژە پێ کرد کو هاتنا بەڕێز سودانی بدیتنا من ئەڤەیە کو لایەنێن دیت حزبیەت سیاسیەت هەرێما کوردستانێ ڕازی کەتن کو بزیترین دەم حکوومەتە هەرێما کوردستانێ بێتە پێک ئینان. دا نەمینە ئاڵۆزاییا ڤە و کێشا و گرفتا ڤە بەری هەلبژاردنێ داهاتیەت عێراقێ. لەوما من ئاماژە پێ کرد خاڵە هەرە سەرەکی بەڕێز سودانی الگەل هەمی لایەن سیاسی کو دەرین تەخارێ جەخت لسەر هندێ بکە زیترین دەم کابینا نوی یا هەر یا بژن حکوومەت هەرێما کوردستانێ بێتە پێک ئینان. زۆر باشە دکتۆر با بێینە سەر بابەتی وزە. لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو سودانی بڕیاری دا بە زیادکردنی خەرجی دەرهێنانی نەوت لە کێڵگە نەوتیەکانی هەرێمی کوردستان لە 6 دۆلارەوە بۆ 16 دۆلار. واتە وا دەردەکەوێت کە ئێستا سودانی ڕازی بووە بە مەرجەکانی هەرێمی کوردستان و ئەم نیەتەی تێدا دەبینرێ، هۆکارەکەی چییە؟ وەکو من ئاماژە پێکری کورد معادلە پرۆسسا سیاسیە عێراقێ دا ڕەقەمن پێتڤینە دا بێنە وەکی بژن تحالفەکی گرێ دەتن ئێک. خاڵا دوێ ئەم بزانین کو بەغداژی نەشت یا بەردەوام بیتن سەر. Berdewambûna bijin kêşe û girifta li gel Herêma Kurdistanê. Hindek babetê tên teknîkî ne. Eger rûyê siyasî ve nakokî jî hebin, neşêtin li teknîkî ve çi çareseriyê bûne bîntin. Pêtan weye li rûyê siyasî ew êsta kêşeyek mabêt li ser hinardekirnewey newt? Min bawer nîne, bi tenê li ser heger bi navbeyna Herêma Kurdistanê Bexda de bîtin ew mewzuê kulfe ye, mewzuê ka çend bête terxankirin bo derêxistina petrolê ye. Hingê Herêma Kurdistanê em zanîn nerazî bû bi şeş dolara. Ev canoke gehişte 16 dolara mal wêrê bes biryara derêxistinê an bêjî hinardina neftê li Tirkiyeyê bi dîtina min ne li Kurdistanê ye û ne li Iraqê ye. Hêşta Tirkî raste rezamendiya behskirî bes Wekû biryar dîtina min eger biryar hate dan ku bête hinartin, gelek bi sanehê Bexda û Hevlêr dê rikevin ser wî birê parêh bête terxankirin çiku roj bo rojê Iraqa xusaret bîtin. Eger bi kêmî kêmî em behsî 450 hezar bermîla bikeyn, heke ez ku teweqeyê dikim zêdetir jî bête hinartin, ev 450 hezar bermîle mena milyarê dolara salane Iraqa xusaret dibîtin. Lewma ew yê berhev e piçekî tenazulata biketin bo Herêma Kurdistanê da wê kêşê çareser biketin Û ev rike heta heke bêjîn petrola Iraqê bi giştî jî kêm ya tê tehnartin dîv mercên OPECê. Nêzîkî 600 hezara kêmtir e ji heqê wê yê Iraqê, 650 hezar bermîla. Ev ca eger yê Herêma Kurdistanê bête ser ya ji min ve dibîte corekê harîkariyekê bo hikûmeta Sûdanî jî ku wez'ê xwe yê aborî baştir lê biketin. Ev ecz û kurthênana di nav budcê de corekê bêjin gapayê di navbeyna de ferqayê di navbeyna de kêmtir lê bike. بەڵام خۆشتان دەزانن کە ئەنی ئەمە خواستی هەموو لایەنە عێراقییەکان نییە کە هەرێمی کوردستان و حکوومەتی فیدرالی بگەنە ڕێکەوتن. پێتان وایە کە سوودانی دەتوانێت زاڵ بێ بەسەر ئەو بەربەستانەی بۆ هەرێمی کوردستان دروست دەکرێن لەم بابەتەیە؟ هندێک بابەتی تەین گرێداینە بڕیارên سەرۆک وەزیران ve lewma لایەنên siyasî eger cext jî bikin ser hindê ku ew kêşe neyêne helkirin jî bi dîtina min neşên wê fişarê bêxine ser berê Sûdanî çunku em ji bîr nekin me tiştekî dî heye li Iraqê hêzên eqlîmî û her wisa hêzên nêvdewletî kartêkirina heye di Iraqê de me bi vê dimenevêtin li ser prosesa siyasî ya Iraqê. Ev ca ev rûke wekû em agehdar wekû bijîn prosesa siyasî ya giştî li navçê daxwaz naketin ku Iraq berdewam bît li ser girifta. Hewl detin çareser biketin. Ewan hêza jî ya xuya ye aşkira ku taybet bijîn heker Emrîka ye an bijîn hevpeymaniya Rojava û li gel Îranê. Me vêt me nevêt ev her duka desthilateka mezin a di Iraqê de heye wekû pros em bijîn fişar êxistina ser layenên siyasî. Ev di her du layen bi dîtina min geştine wê armancê an bijîn wê qoynaxê hez dikin ku Herêma Kurdistanê li gel Bexda nabêjim kêşe hem nemînin. Belku corekî kêşa bêne çareserkirin, corekî istiqrarê çêbibîtin, istiqrareka siyasî li Iraqê çêbibîtin û wez'ê aboriya Iraqê ne ku di gelek gelek baş bîtin, bes eqelen corek istiqrarê hebîtin deban dî xizmeta dirawsê tu jî dayete kirin wekû Îran û ew eker wez'ê aboriya Iraqê baş bû. Lewma ew te amaje pê kirî hindek layenên siyasî eger dijî Herêma Kurdistanê jî bin, ev rûke neşên bo biryareka bo nimûne ya têçûya neftê 16 dolara babetekî teknîkî ye bi çi heq dibêjin çênabî tu wî pareyê bo bimêde mezaxtin. Babetê mûçê fermanbera bû Dadgeha Federalî biryareka derêxistî ne biryara berê Sûdanî ye. Lewma bi dîtina min ev rêk ew rêka li ser çûyî heta nûke bo kêşe û çareserkirina kêşên Herêma Kurdistanê rêkeka yasayî ya çûyî ber hindê ew layenên siyasî neşên fişarê bixine ser. Heta ev babetê me amaje pê kir yê serjimêryarê giştî jî Di heke lijnê taybet me di nav babetê de min eger dişên cûrekê çareseriyê bibînin eger ne layenên siyasî yê di rij din di Iraqê de ku çi mafî nedene Herêma Kurdistanê wan navçeyê di veqetiya ji Herêma Kurdistanê ku desthelatek hebîtin an Kurd li wêrê eqelen zorî nebin. دکتۆر چەندی بابەتی هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان دوابکەوێت کێ زیانمەندی سەرەکیە لەم بابەتە؟ بێگومان ئەم هەردوو لایەن بیژین هەکە حکوومەت هەرێما کوردستانێ پلە ئێک ئەشێن بێژم بۆچی چونکو ئەv بابەتێت وەبەرهێنانێت هەرێما کوردستانێ و حتا پارە دژی یێ بێژین یێ کار پێکردنێ ئانژی بیژ تەشغیلی ئەت بودجێدا حتا نوکە نایەتە مەزاختن بۆ هەرێما کوردستانێ ئەv گلە و گازندێت هەرێما کوردستانێ بەردەوامن لەسەر عێراقێ تنی ئەv تێتە مەزاختن موچێ فەرمانبەرایە طبعا ئەڤ کێمترین پێتڤیەت هەرێما کوردستانێ وەکو پێداویستی و وەکو. Şayistê darayî heseb bûdce lazim e bête mezaxtin heta babetê weberhênanê. Eva heta nûke tête kirin weberhênan li Herêma Kurdistanê li ser şanê Herêma Kurdistanê ne wî petrola tête firotin. Vîca em zanin tamam petrol hemî resmî nayête firotin ewa neresmî jî tête firotin. Herêma Kurdistanê şiyaye qoynaxê paş pavê jî tên ku cûrê weberhênanê tê de biketin. Bes eger benderê cîhan hate vekirin û petrol hate hinartin, bêguman pişka Herêma Kurdistanê dê li vêrê ête mezaxtin û ji bilî mûçê fermanbera hikûmeta Herêma Kurdistanê parekê baş dê li ber destî bîtin şêtin bo babetê dahênana aborî an jî pêşvebirina aboriya Herêma Kurdistanê baştir lê biketin û her wisa jî Iraq wekû me amaje pê kirî rojane milyonê dolara ji destê Iraqê jî çin çunku zimnî budca giştî ya Iraqê de ewa dihête hinartin bo benderê cîhan ya Tirkî. زۆر سپاست دەکەم دکتۆر سامیە تروشی شرۆڤەکاری سیاسی لە دهۆکەوە ڕاستەوخۆ لەگەڵمان بوویت.